شالوم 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 بيتسب እግዚአብሔር አምላክ كما حديركم سلام ጸጋና ክርስቶስ ይብዛልኩም انا حاوكم صلاح الدين كاب سي ار جي انترناشونال تشرش ستوكهولم سويدن ናይ መዓልቲ ቃል ድብል ፕሮግራምና እንጎንጎ ድስደድ ቃል ሎም ድማ ነዚ መዓልቲ ዝኸውን ቃል ከካፍሎኩም በዚ ናይ መዓልቲ ቃል ኣብ ህይወትኩም እግዚአብሔር ዝገብሮ ዘሎ ሰናይ ነገር ክትምስክሩልና ትደሊ ኮንታክት ክትገብሩልና ትደሊ በዚ ታሕቲ ዘሎ ቴሌፎን ጌርኩም SMS كتشوفولنا تقوليهم كتنورنا تقوليهم مسكرناتكم كدولو خاتقوليهم مالتيو يسوس غويتاي لومي انك فولو قال مدحان نسب اي كالوني زبلي هاليلويا مدحان مانم سب اي كالوني مانم سب نغزا روسو كدحنا قدم እግዚአብሔር አይከለኒ ማንም ሰብ ማንም ከድሕን አይከለኒ ካብ ናይ ዘላለም ህይወት ናምናይ ካብ ናይ ዘላለም ሞት ናምናይ ዘላለም ህይወት በምንም አይነት መንገዲ ጽቡቅ ግብርን 10 ትእዛዛት በመፍጻምን ሰብ ንሩሱ አመድሓን ከብጽሓ አይከአሎኒ እዚ ነገር እዚ ነመን ከም ዝካአሎ ክንሪና መጽሐፍ ቅዱስ ከም ይብል አብ ወንጌል ማሪቆስ ምዕራፍ 10 ካብ 17 አመገዲ ክኸይድ ኮሎ ድማ ሓደ ናብኡ ጎየ ተንበርኪኹን አታሄር መምህር ናይ ዘላለም ህይወት ምእንቲ ክወርስ እንታይ እግበር ኢሉ ሓተቶ ኢየሱስ ከአን ምንታይ ሄር ትብለኒ ብዘይ ሓደ እግዚአብሔር የልቦን ነቲ ትእዛዛት ትፈልጦ ኣለኻ እና ኣይትቅተል ኣይትዘሙ ኣይትስረቕ በሐሶት ኣይትመስክር ኣይትዓምጽ ኣቦኻን ኣዲኻን ኣኽብር በሎ ንሱ ከዓ መምህር እዚ ኩሉስ ካብ ንእስነተይ ጀሚረ እሕልዎ ኣለኹ በሎ ኢየሱስ ከዓ ጠሚቱ ፈትዎ እሞ ሓንቲ ጎዲላትካ ኪድ ዘለካ ኩሉ ሸጥካ ንድኻታት ሃብ ኣብ ሰማይ ድማ መዝገብ ክትረክብ ኢኻ እሞ ንዓሳ ዓበኒ በሎ ንሱ ግና በዚ ቃል እዚ ተኸፍአ ብዙሕ ጥሪት ነበሮሞ እናጓሃየ ከደ ኢየሱስ ድማ ኣብ ዙርኡ እናጠመተ ንደቂ መዛሙርቱ ገንዘብ ንዘለዎም ኣብ መንግስቲ ኣምላኽ ምእታው ክንደይ ጭንቂ ይበሎም እቶም ደቂ መዛሙርቱ ከዓ ብዘረብኡ ተገረሙ ኢየሱስ ድማ ንደቂ መዛሙርቱ ከም በሐድሽ መሊሱ በሎም ደቂ ብጥሪት ዝእመን ኣብ መንግስቲ ኣምላኽ ምእታው ክንደይ ጭንቂ እዩ ሃብታምና መንግስቲ ኣምላኽ ካብ ዝኣቱ ገመል በዓይን መርፍቅ ክትሓልፍ ይቐልል ብዙሕ ተገሪሞም ንሕድሕዶም መንዳኣኾን ክድሕን ይከኣሎ ተባሃሉ ኢየሱስ ጠሚትዎም ንኣምላኽ ኩሉ ይከኣሎ እሞ ንኣምላኽ ደኣምበር ንሰብሲ ኣይከኣሎን እዩ በሎም በጣዕሚ ጽሑፍ ዝገርም እዚ ወዲ ዝናብ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እንዳጎየ ዝመጸ ንሕጊ ዝኽተል ን10 ትእዛዛት ክኽተል ለይትን መዓልትን ዝጽዕር ሰብ ነይሩ ኢየሱስ ክርስቶስ ድማ ን10 ትእዛዛት ክኽተል ለይትን መዓልትን ዝጽዕር ሰብ ምዃኑ ስለ ዝፈለጠ ንሕቱኡ ክምልሰሉ እንድሕር ኮይኑ መጀመርታ ስለትሒዝዎ ዘሎ ጎደና ተስፋ ክቁርጸሎ መጀመርታ ስለትዝኸዶ ዘሎ ጎደና ተስፋ ክቁርጸሎ ብሕጊ ንምድሓን ዝጽዕሮ ጻዕሪ ከምደይ ከኣሎ ቀዲሙ ተስፋ ክቁርጾ ስለ ዝነበሮ ብሕጊ መጽዮ ትፈልጦ እንዲኻ ትእዛዝ ኢሎ እኒ ትስረቕ ኣይትዓምጽ ከምዚ ትግበር ኢሉ ብምሉእ እተን ትእዛዛት ምስ ነገሮ ጎይታ እዚ ካብ ንእስነተይ ይገብሩ ኢሉ ሪኢኹም በዛ ዓይነት ልብ ናብ ጎይታ ስለ ዝመጸ ጎይታ ከዓ በትሱ ዝመጾ መንገዲ መጽዮ ኣብ መጨረሻ ሽዑ ጎይታ ኢሉ በል ኢሉ ሓንቲ ተሪፋት ካላ ኢሉ ምኽንያቱ ሕጊ ኩሉ ግዜ ሓንቲ ተሪፋት ካላ እንዳበለ ዝኸይድ ምኽንያቱ ሕጊ ክሳዕ ክንደይ ጌርካ ይኮነን ድሪ እንታይ ገበርካ ንድርኢ ሕጊ ኢየሱስ ንዘላለም ጎይታይ ምናልባሽ ብዙሕ ጽቡቕ ክትገብር ትኽእል ኢኻ 99 ንሕጊ ደስ ዘብል ነገር ክትገብር ትኽእል ትኸውን ሓንቲ እንድሕራ ጉዲልካ ግን ሓንቲ ነተን 99 ኩለን ትሰብረን እያ ስለዚህ ኢየሱስ ሓንቲ ተሪፋት ካላ ኢሉ ዘለካ ዘበለ ንብረት ኩሉ ሸጥካ ንድኻታት ዓድል ኢሉ እሱ ጌርካ ሽዑ ሰዓበን ኢሉ መጨረሻ እዚ ነገር እዚ ምስ በሎ ግን እንዳተኸፍአን እንዳተመረረን ይንገዙ ኸይዱ ዋይ ተተባሃለ ብግብሪ ብጽቡቕ ነገር ንምድሓን ስለ ዘይከኣል ማንም ሰብ ትእዛዛት ብምፍጻም ንርእሱ ኣብ ምድሓን ከብጽሓ ዓቕሚ የብሉን ኣይከኣሎን እዩ ኢየሱስ ከዓ ተስፋ ቁርጾ ብገዛእ ርእሱ ስለ ዝደለየ ክሳዕ መጨረሻ ናይ ሕጊ ሒዝዎ ኸይዱ ኣብ መጨረሻ ግን ተስፋ ቆሪጹ ኣብ መጨረሻ ሃዋርያት እዚ ነገር እዚ ምስ ረኣዩ ተገሪሞም ንመን ደኣሞ ክድሕን ይከኣሎ ኢሎም ሓቲቶም እንድሕርና ሃብታም ዘይከኣሎ ኮይኑ ነዚ ክንዲ ዝገብር ዝብል ዘሎ ሰብ እንድሕር ደይከኣሎ ኮይኑ ንመን ደኣሞ ክድሕን ይከኣሎ እዚ ኩሉ ጽቡቕ ግብሪ ገይረ ዝብል ዘሎ ሰብ ክድሕን ካብ ደይተኸኣሎ ንመን ደኣ ይከኣሎ ኢሎም ሽዑ ኢየሱስ ኢልዎም ንኣምላኽ ኩሉ ይከኣሎ ኢልዎም
نسبكن أي كألون يلوم أي كرمكمن أزت أقصد الزنب بسب عب عرفتي إذا أتو نمنتها بعرفتي أتو ندحري لكموني نخدحن لعلن تحت المبالي قوارجو أحوات بحيلن بخلة سب كدحنا يكلنيو بهري بملوات سب كدحنا يكلنيو بتصب جبرنا خندحنا ينخلنينا نما نمسب نخدحن عقمي يقولون نما نمسب نخدحن أي كألوني يسوس قويتايو سلازي كابلو من دحر أبيوتنا حدا نجر كنوسني جبأنايو انت دا خندحن زي كأل كوينو كدحنا الناس خل كندر لي جبأنايو انت دا أنا حق فتيمنا خندحن زي كألنا كوينو كدحنا الناس خل قويتا خندر لي جبأنايو كبرني جابير عملاخ يقول هاليلويا مغنيات بزح حساب سلو قويتا اختزاربو واللغا ديتن عسرت تأزازات مفتامين دي مسرا كمز دي مقبار تشبو قبر مقبار ندخاتات محقاز كمزن مقبار وشون تجيركا أملاخ باهي بلويلوي من قدايك عاجون زدالي نقر قنكم يكون انت حكي مدحان نزملكت قداين دحر كوينو مدحان كابناتنا تشبو بهاريات مكيارن كابناتنا سناي نقر مقبارن زحلف نقري حتتيو داس واي تمدحان زحاتو نقر كا بجكا إجزيابير بعلو ما نمسب كقبرو أي كألنيو دقي مخنقركم بعلوكم لبعلوكم كدحنو أي تخولونيكم ببزح تطبق بهارياتكم كدحنو أي تخولونيكم بسناي نقراتكن كدحنا أي تخلانيخن ما نمسب بعقمو كدحن أي كألنيو مدحان ما نمسب أي كألونيو مدحان ملاأختكوا أي كألومنيو مهن مدحان نتوم أم مصحف قدوس اللو قدوسات أبوتاتنا نعقمو كخدحنو أي كألومنيو مدحان كريستوس ترحيو زكالو سلازنة مدحان نبينو زكالو قويتا خبري نكتلو بزيبو أب تحت سماي كدحنا زخئل نخال اسم أي توهابن حد خدحنا زخئل قويتا ترحيو قبرنا قن عم مدحان كبصحنا أي كألنيو سلازي خابز صحف حدا نقر نمهار سلات بقبرنا خنمجو أن تعر مدحان تسفان قرصولو نمنتاي تتبهاله كسع مجرشا زخنا انتخنا أي كألنانيو كبرنا أملاق يخون مصحف قدوس أبرومي خمزيبل رومي معرف عسرته كابتقص 3-4 كريستوس نتزأمن زبالة كل مدمدم تحقي ريخم كريستوس نتزأمنه ناي حق كل مدمدم تايو كاتشيلون تايو مدمدم تحقي نتصدقي إمو تصدق أملاخ سأن مفلاتهم نتصدق رؤسهم كتخلو بمدلايهم سي نرؤسهم أب تحت تصدق أملاخ أيغزون ريخم بجزاء رؤسهم تصدق نخمسو ليتن معالتن لعلن تحتن بمبالهم نتزتدالو لهم ودو تصدق أملاخ جن رؤسهم كجزء أي كألون نتزتدالو لهم ودو امتحان كريستوس جن رؤسهم كجزء أي كألون نمنتاي تتبهاله بجزاء رأسها اندخد كان امتحان خد قبل سلازي كأل سلازي لهم نحدا نجر قديفنا نحدا نجر كفتالي قبلنايو نجبرنا نخحدو نعقمنا نخحدو انتاي مالت كاين دحري لكموني عقمنا بخلتنا نصبو قبر بمغبارنا عم مدحان كن اتو زبل لبي اتتيد حساب ندربيو اي كالنا نيلنا نوسنمو نتزكالو غويتا نتزدالونا مدحانن امين يلنا بامنت نقبلو نمانم سب كدحن اي كالوني حدا غويتا غن كله كدحن يكاليو نزم مدحان كتقبلو تدليو ازو ጸሎት ጸልዩ ወጎይታ ኢየሱስ ክርስቶስ ስለይ ከምዝ ሞት ካይ አምናለሁ ስለይ ከምዝ ተንሳእካይ አምናለሁ ብሳልሴት መዓልተ ከምዝ ተንሳእካለ አምናለሁ ዋጋይ ሁሉ ከምዝ ኸፈልካይ አምናለሁ ንዓኻ በመእማነይ ካብዛ ሰዓት እዚኣ ውሉድ አምላኽ ኮይኒ የበሉ አሜን ሻሎም